کھڑے۔ آپ فرمیندن، آوݨ آلے دے نہ مہمان ہوندے، جئیں کنے آوے او خوش بخت میزبان ہوندے۔ فرمائنے، پنج سوال کرݨے پوندن آئے ہوئے مہمان کنوں۔ پہلا پچھو، سئیں تہاں کیندے مہمان ہو؟ پر تہاں آکھسو سئیں مولوی کنجوس ہوون تاں ہوون، جیڑھا اساݙے دیرے تے آ ڳیا او ساݙا مہمان ہے، ولا کیا واسطے پچھوں کھڑے؟ پر خیال کریں، جے میں جیہاں مہمان ہووے، جیندا چھڑا ٹکر ݙے دھیان ہووے، ول دیر نہ کریں، اڳوں غلامی دا سامان ہووے۔ تے جے ایہو جیہاں مہمان ہووے، جیندی سک وچ جمل جہان ہووے، جیندے کیتے سکدا عرش رحمان ہووے، اتھاں پچھݨا پوسے، شالا میݙا مہمان ہو۔ یارو، مدینے آلے عاشق ہن یا چکو ہن؟ خدا دی قسم، یاد تاں کرو، جݙاں میݙے مدنی ہجرت فرمائی ہئی، ذات محمد دی جݙاں مدینے وچ لنگھ ڳئی ہئی، جݙاں ݙاچی حضور دی مدینے آئی ہئی، ہر عاشق مدنی دی خاطر سیج وچھائی ہئی، ہر عاشق سیجاں وچھائی کھڑا ہا، صحن ستھرے بݨائی کھڑا ہا، مدنی کنے دعوت دا عرض پڄائی کھڑا ہا۔ لیکن ہک مجذوب دیوانہ جیڑھا آکھݨ کوں وی بے ادبی بݨائی کھڑا ہا، آہدے میں کنے مکان کائنی، ٹکاوݨ جوڳا سامان کائنی، دعوت بݨاوݨ جوڳا۔ او دعوت تاں قسمت آلے ݙیسن، میں جیہے غریب ݙاچی دے قدم چمیسن۔ مسلمانو، اے تاں اپݨی عادت اے، امیر سݙن بھڄ بھڄ تے حاضری ݙیندوں، غریب سݙن لکھاں لکھے بہانے بݨیندوں، لیکن قربان ونڄاں، اساݙا محبوب ݙاڈھا کریم اے۔ یارو، یاد تاں کرو، او معراج آلی رات، جݙاں دعوت ہس رب لامکانی دی، ایݙوں دل نیر پئی وہیندی ہئی غریب ام ہانی دی۔ عادت ݙیکھ میݙے عربی جانی دی، او رب لامکانی دی دعوت بعد اچ، غریب ام ہانی دی دعوت پہلے۔ یارو، اے حضور سئیں غریبیں نال ݙاڈھی محبت کرے۔ تے ہݨ او غریب آکھے جو میں جو دعوت ݙیواں، نہ تاں میں کنے مکان، نہ میں کنے سامان، تے دعوت کیویں ݙیواں؟ امیر تاں دعوت ݙیسن، میں جیہے غریب بس نیر وہیسن۔ لیکن قسم رب دی، جیڑھے ویلے ذات حضور دی مدینے آئی ہے، کل عاشقیں دی جماعت سامھے کھڑ ڳئی ہے۔ حضور فرمیندن، میݙے غلامو، ہݨ کئیں کوں رواواں، کئیں کوں مناواں؟ اترکوا ناقتی، و چھوڑ ݙیو میݙی ݙاچی دی واڳ۔ ناقتی مأمورۃ من اللہ، اے سکھی سکھائی اے، پڑھی پڑھائی اے، رب اکبر کنوں پڑھ تے آئی اے، اتھائیں ونڄ ٻہسے جتھاں حکم خدائی۔ سبحان اللہ۔ فرمائنے، جیڑھے ویلے ݙاچی دے ڳل مہار ولھیٹی ڳئی ہے، ٹر ڄلی ہے ݙاچی۔ مسلمانو، جیندے در کنوں ݙاچی ویندی ہئی، جیندے گھر کوں خالی چھڑیندی ہئی، اوں عاشق دی دل کوکاں کھڑی کریندی ہئی۔ رو رو تے کھڑے آہدے ہن، قاصد مٹھا مصریاں ݙیساں، پنل منا ایویں ونڄ تے آکھ۔ پیر اٹھی سرکار کوں، راہوں ولا ایویں ونڄ تھیا۔ صدیق اکبر سئیں حضور دے رلے ݙاچی تے ٻیٹھن، فرمائنے، بارگاہ نہ تھیوو مونجھے، نہ تھیوو ماندے، اوئے ہݨ تاں آ ڳیوں، ہݨ تاں ٹکسوں اتھائیں، رہسوں اتھائیں، ہک ہک وارا ݙیسوں، ہک ہک دا جھڳا وسیسوں۔ رو تے آہدن، یارا توں وی سچئیں، پر ہیں واسطے تسلی ݙیوئی ویندی، وے نال چڑھ تے جو بھاکل پئی وے۔ اساں کنوں پچھ نبھدی نہیں، کیویں کراں بے وس تتی چیکاں بھراں، وے دیداں اڑیاں اچیاں گھراں، کئی کر ݙکھائی وے ونڄ تھیا۔ ونڄ خان کوں مجبور کر، بہر خدا ݙکھ دور کر، ہیں کیف کوں مسرور کر، ونڄ ونڄ نتائی وے ونڄ تھیا۔ فرمائنے، جیڑھے ویلے ݙاچی حضور دی ٹری ہے، کل سیجھے کوں چھوڑ ڳئی ہے، کل محل آلیں دے محلے کنوں رخ موڑ ڳئی ہے۔ جیڑھا روندا کھڑا ہا غریب ابو ایوب، اوندی جھوپڑی ݙے رخ جوڑ ڳئی ہے۔ فرمائنے، جیڑھے ویلے حضور ہوں غریب دے گھر ونڄ تے ٻیٹھن، غلام ہتھ جوڑین، آکھینے، کریما، اتھ جو ٻہندے پیو، اے تاں شودا غریب اے۔